أبا وشتي عصرت غلت ساعة فلالايا بتقراي إثيوبيا أفريكان عالمن نزوت وحدشتي حبريتات مكتة اليوم اليوم نتقراي سري ميديا سبسكرايب مقوار بيت سبي يخونو نلوم على زدالنا يوم زيناتات النهو بفلما استزينام درونات إثيوبيا مقالة كزرا حديرا بوتسو قدوس حبون ماتياس بزاقات امام حدقا اوبريشن جيروم زرزر كهلو نايم ني دكتور ابراهام بلاي زركو تبقسو سلام تግራይ بيس إنيشيتيف زتبهاله محبر تتعيشوم أبز محبر كالوت ننمن اللو كنقربالكم إنام من قد عير إثيوبيا نابح مراز قبرو فلام أي برراء نبزحات تقارو لهيك أن أغوهيو يركب زرزر لنام أبا تقراي خفت كنات بعلنا كمستخفتين نحاسبو إلو إيساياس أفوركيم أبا من تاي كنتاتي خوميلو كنقربالكم إنام رومي نايدو من كال اوتن زيناتات حزنا قريبنا لنا نمكتتالكم لايك شير سبسكرايب مقبار جمرو سناي مكتتال ناي منغس إثيوبيا نبرات مخوانا نزمن درونات بمقالة ملوء ليتي كزاران بتدقاقامي عدت كقبران حاديرن اللوام بوتسو قدوس أبونا ماتياس بزاقات امام حدقا اوبريشن جيرم بوتسو أبونا ماتياس أبا معرف خفلو منك ساقصو أبزنبرلو ساعات تعانك إفهم بموداقهم أب اقروم حيال مقرأتي أقات إموام يخوننبر بغط تابا أمريكا ميديكال سنتر زتبال حكم ناتو سيدم اوبريشن تغير لهم تحكمهم لهم تزوات أهم مقرأت كبير منباروز تغلص خوينو حزقنا بتنسات عريص بو كنتات عنا كمزلو منشتاتنا قليصهم أبا زبا مأخلة تقراي وردان باسنيتي حانتن استيجاو يتصوير تساناتا ترطاري أبا قططر كمزو على بوليس تزوبا قليصهم زنز دقبار قبنج ويا فتسي مستفالة ترطاري حدادة شعات تغلتشن 18 عامة مرت نزاق وال 18 عامة استيجاو يرابو ردا أحساب موساد باستفالة علي من قديك ساب 1 مليون برك الدرادر تسانيحيهم بوليس زبا مأخلة وردان باسنيتن أحسان بزقبر وستوارة دمر براب بتساعد حالتات ساعتها عارب بيتسب تبدلتن من لأحبر السبب تخبابن تدمير واتمالي 11 كلتشن 18 عامة مرت ورد عدوى تابعي يحاب برخاب بخطة البوليس تطرطارين تبداليتن بقوصصر بمعالم مصراي قصل كمزلو بوليس زبا مأخل ازل اخو حبريتها يرد تبقسو سلامة تقراي بيس إنيشيتيف زتبهاله محبر تتعيشوم زي بوانا سبسابي ممر يونيفرس مقالن دراسن زغوانا دكتور حاغوس أبرها أباي زتتعيش محبر جنرال سامورا يونس دكتور أبراهام بلاي دكتور ششاي قبر مسكال وزرو كيريا إبراهيم حاويسو بركة زوالو تغارو زحاقف خوينو سماليا بقوداي تقراي زتيوم تباهيلو لهم زمحبر وانا وطاقمات تقراي منقل يوم بوليتيكاون من محداراون مخانم اتهم طاقمات دباب بسلاماون ديبلوماسياون منقد اطلاع كفتحو كمزلو من طاقم تقراي مفتح دما أكال مفتح طاقم إثيوبيا مخانو بمان أبا تقراي اللوطي سلام فتحي حوية لمعاتن ممتع زعلم تبقسو كمزخنن اتمحبر قليتهم إذا توقسوا نزغنا بوليتيكا ودابة ويمنقد قالسي زي دقفن زي قامون كوينم كله تقرأي حبرا ورديتن ساقمن مخنيات تقرأي بمفتار تيزي تبتاتنا حساب يخون ودابة دليت لوط سلامنا بحادة معباي بممسا مس تقارو فيدرال منكس إثيوبيا يكون مس كالوت هاجر لغا عالم لغن زملكتهم أكلات ممخان بتقهات كسر زتلا على تبقصو يتبايلهم إذا تبقصو سلام ناي حصر جزي عرقن شمقلنان زي كونس بساينساون مغنياتهم من قدي سلام اللوط أنا ممسا بسلامهم من قد زك على استبقصو يوم أبقى تعالد ما كله تقراوي دياسبورا حويسو عبيت الميدياتات بأكل عدم له مدرخات كونفرنسات ذات السلام أبدي سابا خكاير مهانو سبساب تبقصو سلام تقراي دكتور حاغوس أبرها أباي قليتهم تماليا بكتما كورم بمهران وردا أوفلا سرما وسلفتا خايدوم تم مهران حتى مهران يملس اتمحبر مهران وردا أفلا زبال نعنا يوكلنان بزيبل عنا يوم هيا بنهار عراقا أين الساقين مخل كان مهيا علم لغت أحسات مسليوم وقار هاتنا منبر كالي أي حاتتنان أب منبارن زي منبارن كوينان نهان صوتو لديالن زولون كالوتن جرحوتات حزوم تسليفهم اللهم تسلفي لو معلت 11 ورح سلسقلتشن 10 منتن ناي مودعتا وسان النسام علو حيال سرما وسلفي ألنا كولو قليصم
መንገድ አየር ኢትዮጵያ ናብ ሕሞራ ዝገበሮ ፈላማይ በረራ ንብዙሓት ተጋሩ ልሂቃን ኣጉሂ ይርከብ ኣብቲ በረራ እታ ነፋሪት ናብ ሕሞራ እትኸይድ ቀዳማይ ተሳፋሪ ኣነየ ዝብል ዝነበረ ወልቃይት ጸገደ ግዝኣት ኣምሓሩ ይሉ ዝኣምን ዩኒቨርሲቲ ጎንደር ኣብ ዝገበሮ ናይ ዲሞግራፊ ለውጢ ሙያዊ ድጋፍን ምምኻርን ዝገበረ ዳኛቸው ኣሰፋ ዝተባሃለ ገበነኛ መሃንዲስ የወልቃይት ኣስመላሽ ኮሚቴን ኣማኻሪ ኣብይ ኣሕመድን ዳኛቸው ኣሰፋ ዘካተተ ኮይኑ መንገድ አየር ኢትዮጵያ ሕቶ ናጽነትና ተቀቢሉ ፈላማይ በረራ ናብ ክልል አምሓራ ዞባ ወልቃይት ጸገዴ ሰቲት ሕሞራ ምምጹ ንህዝብና ዓብይ ዓወት ዝበለ ድማ ኣመሓዳረት ዞባ ተባሂሉ ብብልጽግና ዝተሾመ እሸቱ ደሙለው እዩ ኣብዚ ሓሳብ በዲቡ ካብ ጸሓፉ ሓደ ጋዜጠኛ ክብሮም ሰሎሞን ከም ዝበሎም መንገድ አየር ኢትዮጵያ ናብ ሕሞራ በረራ ብምጅማሩ ናብ ትግራይ ዝምለስ መሬት የለን እኳ ዳኣት ግዛት ኣብ ትሕቲ ወረርትና ሃሎ መንግስቲ በረራ ክጅምር ምፍቃዱ ነተጋሩ ተስፋ ቁረጡ ዘምስል መልእኽቲ እዩ ዝሕልፍ ዘሎ ክብል ገሊጾም ክሳብ ዝቀረበ እዋን በጀት ምዕራብ ትግራይ ከም ትንውር ኣብ ትሕቲ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ከም ዝነበረ ይፍለጥ እዩ ጾምዶ ዝበሃል ፖለቲካዊ ዕጥራት ምስ ጀመረ ህወሓት ማሕወረ ከይሓዝኩ ናብ ምዕራብ ትግራይ ኣይምለስን ናብ ምዕራብ ትግራይ ዝምለስ ተመዛባልየለን ዝብል ቀዋሙ ብግልጽ ምስ ተዛረበን መንግስቲ ብልጽግና እቲ በጀት ብእንእሸቱ ደምለውን ደመቀ ዘውርን ዝመሓደር ወራሩ ጉጅለ ከሳግረዮ ከም ዝበለ ይፍለጥ ዝበለ ጋዜጠኛ ክብሮም ሰሎሞን እዞም ወረርቲ ብኣየር ሕሞራ ክረግጹ ዝተገበረሉ ምክንያት ምዕራብ ትግራይ ጽዋ ዝብል መልእኽቲ ንምሕላፍ እዩ መንግስቲ ብልጽግና ነቶም ጫሙኡ እናልሓሱ ዝድግፍዎ ተጋሩ እናርአኳ ኣብ ጉዳይ ትግራይ ቁሩብ ክርህርህ ሚዛናዊ ክኸውን ኣይሞከረን ጫሙኡ ልሒስካ ተጎንቢሕካ ትግራይ ከተዳኽመሉ እዩ ዝደሊ ኣብይ እውን ሻላ ዓይኑ ዝዓወረ ፖለቲካ ትግራይ ሓሳቡ ይሰምረሉ ኣሎ ክብል ጽሒፉ ኢትዮጵያን ኤርትራና በዙሪያ ጠረጴዛ ከዘራረቡ ኤምባሲ ኢትዮጵያ በቻሊና ጻውዒ ተቕሪቡ እቲ ኤምባሲ መንግስቲ ኤርትራ ጎንፂ ዘላዓሉ ፕሮፓጋንዳ ሓዲጉ ኣብ ዙርያ ጠረጴዛ ከዘራረብ ዓለም ለኸ ትካላት ተጽዕኖ ክገብረሉ እዩ ጻውዒ ተቕሪቡ እቲ ኤምባሲ ኣብ ፌስቡክ ገጹ ከም ዝገለጾ መንግስቲ ኢትዮጵያ ድልውነት ከም ዘለዎ ገሊጹ ኣብ ቀረ ኣፍሪካ ሓያል ዲፕሎማስያዊ ጻዕርታት ዝገብር ዘሎ ኢሳያስ ኣፈወርቂ ናብ ኬንያ ደብዳቤ ሰዲዱ ኣብቲ ደብዳቤ ኣብ ትግራይ ዝኽፈት ኩናት ኣብ ልዕልና ከም ዝተኸፈተ ኢና ንሓስቦ ስለዚ ዓርስና ክንከላኸል ክንግደድ ኢና ክብል ከም ዝጸሓፈ ምንጭታትና ገሊጾም ኣብ መወዳእታ ወራሲ ዓራትን ቀዳማይ ሚኒስትር ንግስነትን ስዑድ ዓረብ መሐመድ ቢን ሳልማን ኣብ ኣሜሪካ ዑደት ኣብ ዘካየደሉ ዘሎ እዋን ኣብ ዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ወሳኒ ፖለቲካውን ጸጥታውን ምዕባለታት ክፍጠር ተባሂሉ መሐመድ ቢን ሳልማን ብቐጥታ ንዋና ኣዛዝ ሰራዊት መንግስቲ ፕሬዚደንት ሉዓላዊ ባይቶ ሱዳን ሌተናል ጀነራል ዓብዱልፈታህ አልቡርሃን ንኢማራት ብመንገዲ ዳዕመል ሰሪዕ ተካይዶ ዘላ ኣዕናዊ ወፍሪ ብዝምልከት ኣብ ዋይት ሃውስ ቀሪቡ ክጠርዓሉ ከም ዝሓተቶ ዝፍለጥ ኮይኑ በዝመሰረት ድማ ፕሬዚደንት ኣሜሪካ ትራምፕ ንጉዳይ ሱዳን ምልክቱ ኣብ ዘውፅኦ ቀጥታዊ መግለጺ ሃገሩ ኣብ ሱዳን ንዳዕመል ሰሪዕ ብኢማራት ዓረብ ዝግበር ዘሎ ደገፍ ጣጣው ከብሎ ከም ዝሰርሕን ንስዑዳዊ ንጉስ መሐመድ ቢን ሳልማን ዝደልዮ ክገብረሉ ምዃኑን ቃል ኣትዩሉ ተባሂሉ ነስዒቡ ድማ ፕሬዚደንት ሉዓላዊ ባይቶ ኣዛዝ ሰራዊት መንግስቲ ሱዳን ዝኾነ ሌተናል ጀነራል አልቡርሃን ድማ ንመሐመድ ቢን ሳልማን ምስጋንኡ ኣብ ትዊተር ገሊጹሎም ዜናታት ሰዓት ዘም ተኸታተልኩም ይመስሉ ነይሮም ምክታልኩም ኣመስግና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ